کی کر؟ او چھوڑ۔ السلام علیکم۔ السلام علیکم پیارے ویورز، تو کیسے ہیں؟ امید کرتی ہوں خیر خیریت سے ہوں گے، ہم ٹھیک ہیں۔ اس نیک ولاگ کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ اللہ تعالیٰ، میرے شوہر کوں بخار ہے، بخار نال پئے تے میں کم کنی ڳئی، میں آپ بخار نال رہ ڳئی ہاں۔ ہݨ ذری سر پٹی کھڑی اٹھی کھڑی ہاں۔ میرے بچے کوں وی بخار ہے، میرے گھر والے کوں بخار ہے، بخاراں نال پئے رہ ڳئے ہیں اساں۔ دوا گھن آئی ہاں، اڄ ول ٻیا دوا گھنݨ ویندی پئی ہاں۔ بچے دا وی، ایندا گھنساں، میں اپݨا گھنساں، شوہر دا گھنساں۔ شوہر تاں ول اتھاں کراں گھن تے کتے تاں کجھ پیے، کجھ پیتے سی شوہر گھر والا۔ او ہے نشہ چھڑویندا پئے، نشہ چھڑاوݨ دی کوشش کریندی پئی ہاں گھر والے دی میں۔ تے انہاں کوں کہیں دشمناں نشہ چا لائے ٻہوں، تے ایہو کریندی پئی ہاں میں تے نشہ چھٹ ونڄے میرے گھر والے دے شوہر دا۔ کی کر؟ او چھوڑ۔ کپڑے ڳولاں تے ریت پا کے ٻیا۔ اڄ موسم ٹھیک نکلے، ݙاڈھا دریا نکلا کھڑے، سردیاں ہن بہت، ݙاڈھا تتے رہ ڳئے۔ موسم چینج تھی ڳئے۔ کپڑے تاں ہن کن بچیاں دے، سردیاں دے ہن، جیڑھے آ ڳئے چا تے پوا ݙتوسے۔ ہݨ کھڑ پچھی کوں۔ ہݨ پا سلمہ۔ پا کپڑے پا۔ پا جلوہ پا۔ دبا کے میں جلوہ دا بچہ گھن۔ ہݨ میرا بچہ گھن پا۔